شہر چی ذرا رل کے بجاؤ تمہارے پیار کی خاطر ہے کرو ہر کے گھر مستری لگے پہ ساؤنا کون آئی بات ہی جی کیسے ہو آپ میں ٹھیک ہوں جی مٹھو کدھر ہے مٹھو مٹھو چکتا ہی کیڑا مٹھو مٹھو جانو اے کتا بنا کھڑو کے جانو کہے مٹھو ہے میں تو بڑے سونے ہو تھینک یو بڑی خوبصورت ہے تھینک یو کیڑی کریم استعمال کرے نی میں ہاں پیرا لولی سارے کول پوچھو تسی کیڑے کردے ہو آیو ڈیک ساری دیا رکشا چلے نے سٹا لگ دی جلدی کرو میرے شادی کر لو نہیں تو پیو نہیں مرد تین ویسے پڑھے لکھی لگتی ہے جی بالکل ایک سوال ہے میرا چھوٹا جی اس کا جواب تو دو پوچھو آئی لو یو کا مطلب کیا ہے میں تم سے پیار کرتی ہوں کیوں صرف کالی عورت شاہ رخ خان کو بتانا چاہتی ہے چوبی گھنٹے گند پیا رہے ماں نے میری گل سن اللہ داستے یہ بھی سنی رن کالے کپر نہ آنے تمہارے جدی کشتی نو کرا بڑا عرصہ تھی جی کوئی رن نہیں دیتی شادی کدے سے ہاں ساری کتی نال بال لینی تے واہ اُدا نا کتی رکھ دے میری گل سن ہاں جی ایک ایسے چھتری ہاں جی ویسے بڑی سونے ویسے دیکھ تو سہی کاش میں تیرا دردی ہوا سینے چڑھ چڑھ کے کڑھائی تو کرا بہت اچھے کام کتے مکھن کتنے پروفیسر کاشف صاحب مرتے مکھن تیری شکل جی چٹیا چلاو والی ٹوپ نہیں ڈرامہ کرو گھر کے حالات نہ دسو بالکل ماں تے وعلیکم السلام جی کیسی ہیں میں ٹھیک ہوں جی پہچانا مجھے نہیں میں نے نہیں پہچانا ملک ریاض بیری اٹھاؤں اے ان کے آس پاس رہے ہیں جی ہاں جی اچھا جی میں انہوں نے گٹر بڑھے نا اے صاف کرے گئے باقی نہیں پہچانا نہیں میں نے نہیں پہچانا میں ڈرامے والی عورتوں کو مفت اولاد رہنا اے میرا پہلا سیمپل ہے دیدار ملتانی چو اس دن میں موڈ میں تھا پاکستان ہرے میچ ہرے سنگا کارا میرے کو بدلا دیا جی جی تیرا رنگ ہے سنگا کارا کون آیا کرس گیل آیا کرس گیل جن لائے تیری ماں کو تیل شلوار شلوار جا کے شرمندہ نہیں ہوتا اگو یاد کر سونا
اس واسطے ماں پینگا گن سی میرے شان نہ میرا گگر نہ میرا نونا تے ایو جی کتے دا بچہ پیدا سی میرے پینگے دا ہک لاڑی ڈو بنے سی دوجا ایڈو بنے سی اور ہمار تے پرہ اور ہمار تے پرہ تسا بڑے بڑے خوش نصیب ہو ہاں ان نال دی تاڑی مارو وال میں تکو دسیا پستول گولی مارو اپنی شلوار گھٹ کر اولاد پیچھے پی کیا پروگرام ہے میرے ہم کرتے کرتے کچھ نہیں بس ایسے تھوڑا بہت لوس مار لیا آپ کی شادی ہوئی ہے نہیں بالکل نہیں اچھا جی ڈرامے چاہیے بغیر شادی تو آئی قسم چوا گنو انہوں کا ٹاپا کھولو انجن میٹرو جڑا تھا شادی شادی بہاول پور تو بلے پیا بہن پڑنا خوبصورت عورتاں محنت مشقت نہیں کرنی محنت مشقت مرد کو کرنی پی جیڑا ساری دیوار بوریاں چاہتے پلے داریاں کریں چیٹیاں رننا یہاں کی گھر بیٹھے ضرورت پوری تھی ویسے کٹ سن موبائل ٹیک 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 لیاقت مجھے 5000 کا لوڈ کراؤ لیاقت کو بھاوے ماں کی بکری بیچنی شیخ صاحب گرمی لگتی ہے اگلا 60,000 دے سی یہ لو 1.5 ٹن کا اے سی لگوا دو کل ایک شیخ کو میں کہ شیخ صاحب گرمی لگتی ہے میں کو 20 روپے دے کے ٹینڈ کرا تے گرمی سردی کا پتہ لگ لمبی بھائی ببلو پا بھائی ببلو نہیں پہنا تو چاچے سادے کچا موسیقی میرا ایسا بٹن دبا دو میری گھنٹی کر کے ویسا کر کے تیرا چور رس بھری بھائی می آوے بارش آوے انہاں دی موسمیاں فریش ماشاءاللہ آپ کے
دانت بڑے چیٹے ہیں. تھینک یو. ٹائم کاٹ کے ذرا دندی وڈو. کتھے؟ پہلے وڈو سینے تے. اچھا. بال وڈو کمینے تے. اے کمینہ کتھے ہے؟ کمینہ رہی پتا نہیں. اے وڈا وڈا ہوندی کمینہ اوندے نال ہوندے دو چھوٹے چھوٹے نبی نے. پٹھان آپ کی آنکھوں میں مجھے کچھ نظر آ رہا ہے. کیا؟ دو ترائے لاکھ کو کھلا پھرتا نظر آ رہا ہے. ایسا ایسا ٹونی ٹونی ٹونی. ارے منگل بدھ ذرا وال ٹورو پرا ٹورے ٹورو ٹورو ایویں نہیں لگتا دو شیخ آپ پتی چگلیاں کریں دے پہ. اجازت ہوئے تے ویچ ارائی پاک سلا پاک. جیسے تھوڑی جی میں بڑی تھی نہیں والی نمبر آئے یو فون دا چونتری پینتری چھتری جیسے تیری ماں کی عمر جتی ہوئی نا والی نمبر ٹیلی نار دا چیتالی اگر میری بہن ہوئے نا تو میں سارا ونڈا سارا کو پوچھا بوا کھڑکا کہ کوئی رہتا نہیں گیا ان سارے پور باش ہو گئے وہ جڑے چاچا پاک والا بیٹھی انہیں کہنا میرے ڈاڈے کا ہی صحیح جا ہو چاچا ڈاڈے کا ہی صحیح. اوکے میں ٹھیک ہوں. آپ کا جسم بڑا نرم ہے، کیا لگاتے ہیں؟ میں کچھ بھی نہیں، پیرا لولی لگاتی ہوں. اچھا پیرا لولی لگا کے میرا چیک کریں. آپ کا اتنا ہارڈ کیوں ہے؟ میں نکالتا ہوں گا تیری دو تین دبیاں نکل جاتی. کیا نکالتے ہو؟ کریم کی فیکٹری ہے. ہاں جی ہاں جی، یہ نکالتا ہے پھر چاٹتا ہے کریم. میں چاٹتا ہوں، یہ منہ پہ لگاتا ہے. اللہ نے جتنا حسن دیتے ہیں نا صدقہ ہی کٹو. وہ کیسے؟ تلے لائے ویسے کون لے سی؟ ڈیرا غازی خان نے جیدی واری ہے اسی آپ چکے سی. ہاں جی آپ چکے. یہ سوٹ کتنے کا لیا ہے؟ یہ پتہ نہیں. پتہ تو وہ بہت جیسے 1-5 بکیا. پتا نہیں سارا خرچہ 5,000 کا بکری
ਸਾਡੇ ਵਾਰੀ ਮੌਤ ਫੌਤ ਕੀ ਵੈਸੇ ਕਿਵੇਂ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਿਵੇਂ ਤੁਸੀਂ ਜਿੰਦੇ ਪੈ ਗਏ ਸੁਣੇ ਅੱਜ ਕੱਲ ਭੈਣ ਦੀਆਂ ਫੋਟੋਆਂ ਨਹੀਂ ਖਾ ਕੇ ਬੋਤਲਾਂ ਪੀਂਦੇ ਪੈ ਗਏ ਚਲੋ ਸਾਡੀ ਭੈਣ ਇਹ ਜੋਗੀ ਤੇ ਇੱਕ ਸਾਕ ਬੋਤਲ ਪਿਲੇਂਦੀ ਹੈ ਤੁਹਾਡੀ ਬਾਬਾ ਮੇਰੀ ਭੈਣ ਟੂਟੀ ਕਾਰ ਦੇਖ ਤੂੰ ਗੰਦੀ ਕੁੱਕਣੀ ਵਾਲਾ ਓਟਰ ਵਾਲਾ ਜੇਕੂ ਹਰ ਦੁਕਾਨਦਾਰਾਂ ਦੇ ਇੱਥੋਂ ਕੱਢੋਏ ਕੱਢੋਏ ਇਹ ਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਪਹਿਲੇ ਜੇਬਾਂ ਕੱਟੇ ਨਾ ਜੇਬਾਂ ਅੱਛਾ ਸੁੱਤੇ ਪਏ ਬੰਦੇ ਦੀ ਜੇਬ ਕੱਟ ਦੇ ਦੋ ਚਾਰ ਵਾਰੀ ਮੇਰੀ ਆਪਣੀ ਜ਼ਾਤੀ ਜੇਬ ਕੱਟ ਹੈ ਮੈਂ ਦਰਜੀ ਕੋਲੋਂ ਗਿਆ ਮੈਂ ਉਹ ਕਹੇ ਕਮੀਜ਼ ਵਾਲੀ ਜੇਬ ਨਹੀਂ ਲਾਉਣੀ ਸ਼ਲਵਾਰ ਵਾਲੀ ਜ਼ਿਪ ਲਾਉਣੀ ਹੈ ਤਲੋ ਕੱਪੜਾ ਲਾਉਣਾ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਅੱਧੀ ਰਾਤ ਕੋ ਸੁੱਤਾ ਪਿਆ ਇਹ ਜੇਬ ਕੱਟਣ ਹੈ ਇਹਨੇ ਜ਼ਿਪ ਖੋਲੀ ਅੰਦਰ ਹੱਥ ਮਾਰਿਆ ਨਾਲ ਹੀ ਮੈਂ ਉਠਾ ਕੇ ਨਾਲ ਫਰੂਖ ਹਜ਼ਾਰ ਵਾਲੇ ਨੋਟ ਦੀ ਇਹ ਜਿਹੜੀ ਟੋਪੀ ਨੈਨਾਲੀ ਸਿਰਫ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰ ਦੀ ਖਾਤਰ ਜ਼ਰਾ ਜ਼ੋਰ ਹੁਣ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਪਿਆਰ ਕਰਦੇ ਉਹ ਵੀ ਤਾੜੀਆਂ ਮਾਰ ਬਾਜੀ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸ ਕੋਈ ਬੰਦਾ ਤੋਂ ਆਪਣੀ ਸ਼ੋਪਿੰਗ ਕਰਾਉਣਾ ਚਾਹੇ ਕਿਤਨੇ ਦੀ ਡਾਂਗ ਲੈਸੇ ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਆਪਕੋ ਸ਼ੋਪਿੰਗ ਕਰਾਨੇ ਕੇ ਲਈ ਲੈ ਜਾਏ ਤੋ ਉਹ ਜਾ ਕੇ ਆ ਕੇ ਯਪਨ ਕਟੀਟਾ ਕਰ ਲੇ ਓਏ ਇਹ ਗੱਲ ਹੋਈ ਹੈ ਵੀ ਸ਼ੋਪਿੰਗ ਸੇ ਪਹਿਲੇ ਯਪਨ ਕਟੀਟਾ ਹੋ ਜਾਏ ਤੋ ਉਹ ਬੰਦਾ ਤਾਂ ਫਿਰ ਮੁਫਤ ਕਰ ਹੁਆ ਨਾ ਅਸੀਂ ਇਹ ਯਪਨ ਕਟੀਟਾ ਕਿਆ ਹੈ ਯਪਨ ਕਟੀਟਾ ਸ਼ੁਰੂ ਇਹ ਵੀ ਨਾ ਜੰਮਦਾ ਡਾਕਟਰ ਤਾਈਆਂ ਨਰਸਾਂ ਨਕਾਮ ਇਨੀ ਮਾਰ ਰਕਸ਼ੇ ਤੇ ਬੇਟੀ ਮੈਂ ਟ੍ਰੈਫਿਕ ਚੌਕ ਤੇ ਲੱਥੀ ਇੱਕ ਗਲੀ ਚ ਵੜੀ ਸਾਹਮਣੇ ਚਾਰ ਬੰਦੇ ਜੂਆ ਖੇਡਦੇ ਬੈਠੇ ਨੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਬੰਦੇ ਨੇ ਅੱਗੇ ਗੋਲਾ ਸ਼ੋ ਕਰਾ ਇੰਦੀ ਮਾਰੇ ਕਰਾ ਦੀ ਤਾਂ ਕੱਲ ਕਰਿਆਨੇ ਵਾਲੀ ਦੁਕਾਨ ਤੇ ਬੋਤਲ ਚਾ ਕੇ ਪਾ ਦੇ ਡਿਊ ਦੀ ਉਹਨੇ ਰੱਖ ਬਿਆ ਕੇ ਪਿਊ ਦੀ ਜਿਹੜੀ ਛੋਕਰੀ ਨਜ਼ਦੀਕ ਖੜੋਤੀ ਇਹਦਾ ਕੋਈ ਨੰਬਰ ਹੈ ਇੱਕ ਬੰਦਾ ਬਾਹਰ ਮਿਲਿਆ ਮੈਂ ਕੱਲ ਡਰਾਮਾ ਕਰਕੇ ਬਾਹਰ ਨਿਕਲਾਂ ਮੈਂ ਕਹਾਂ ਤੇ ਭਾਈ ਜਾਨ ਬੋਤਲ ਪੀਸੋ ਮੈਂ ਕਿ ਪੀ ਗਿੰਨੇ ਕਿਹੜਾ ਮਸਲਾ ਹੈ ਅਤੇ ਯਾਰ ਇਹ ਜਿਹੜੀ ਛੋਕਰੀ ਨਜ਼ਦੀਕ ਖੜੋਤੀ ਇਹਦਾ ਨੰਬਰ ਤਾਂ ਦੇ ਮੈਂ ਕਿ ਭਾਈ ਜਾਨ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਲ ਅਤੇ ਬੋਤਲ ਤੇ 30 ਰੁਪਏ ਦੇ ਕਿਵੇਂ ਸੀ ਅੱਛਾ ਆਪ ਚਲੇ ਆਪਕੋ ਮੈਂ ਕਾਲ ਕਰਕੇ ਬੁਲਾਊਂਗਾ ਆਪਕਾ ਨੰਬਰ ਕਿਆ ਹੈ ਐਸੇ ਮੁਝੇ ਲੱਗ ਰਿਹਾ ਹੈ ਕੋਈ 34-35 ਹੋਗੀ ਵੈਸੇ ਗਾਂ ਸੇ ਯੂ ਫੋਨ ਦਾ ਨੰਬਰ ਹੋਸੀ ਨਾ ਹਾਂ ਹਾਂ ਯੂ ਫੋਨ ਦਾ 34-35 ਹੋ ਤੇ ਬਿਆਸਮਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਅੱਲਾ ਦਾ
ਤਬੀ ਅਸੀਂ ਅਜੇ ਵਰਦਿਸ਼ ਕਰੇਂਦੇ ਲੱਤਾਂ ਮੂੰਹ ਦੇ ਕੋਲੋਂ ਲੱਤਾਂ ਟੁੱਟ ਵਈਆਂ ਨਹੀਂ ਹਾਂ ਵਈ ਮਾਂ ਤੇਰੀ ਬਣਵਾਈ।